پڪڙي ته ڏس شينهن ٻڪري اٿئي. ۽ مان ۽ مان. ان ۾ چيم ته جيڪڏهن شاعر جيئرو هجي ها ته ضرور ترميم ڪري ها شعر ۾. اڄ جي حالات کي ڏسي شاعر هيئن چوي ها، او اٽل آدمي، مان ترميم ڪئي آهي هن شعر ۾، او اٽل آدمي، دل شڪستو نه ٿي، لٺ ڦيري ته ڏس، نانگ ڏوڙي اٿئي، هٿ ٻوڙي ته ڏس، باهه پاڻي اٿئي، ڳچي جهلي ته ڏس. ڳچي جهلي ته ڏس اهو ڀوتار ڀاڙ جو ترو اٿئي. ڳچي جهلي ته ڏس اهو ڀوتار ڀاڙ جو ترو اٿئي. ڳچي جهلڻ تنهنجو ڪم آ. اهي ڀاڙ جا اهي پاڻي جا بلبلا اٿو. ڪجهه نه اٿو. انهن جي هٿن ۾ ڪجهه ناهي. سڀ ڪجهه هن جي هٿن ۾ آهي. زندگيء جو مالڪ به هو آ، موت جو مالڪ به هو آ، عزت به هن جي هٿ ۾ آ، ذلت به هن جي هٿن ۾ آ. او ننڊي وارو! اسان جي رزق ۽ روزي جا مالڪ اهي ڀوتار، اهي خان، اهي نواب، اهي زميندار ناهن. نندي وارو! جيڪو الله ڪتن ۽ ڪتين جي ٻچن جو پيٽ پالي سگهي ٿو، اهو الله تنهنجي ٻچن جو به پيٽ پالي سگهي ٿو. همت ته ڪر، جرئت ته ڪر، محنت ته ڪر ۽ اميد آ ته انشاء الله توهان محنت ڪندؤ، توهان جرئت ڪندؤ.